بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ یک سنگتے ءَ جست کتا کہ لہتے مردم ہست، آہانی لوگا وقتے جنین چکے پیداک بی، آ پریشان حال بنت و ہمے چیزا محسوس کناں کہ بزاں مئے لوگا بایدیں بچکے بوتین و جنکا شریں چیزے یا و سرپد نہ باں یا بہرحال اے چیزا وشیں چیزے نہ زاناں۔ تو اللہ تبارک و تعالی قرآن پاک توکا وقتے کہ عربانی زمانہ جاہلیت احوالاں بیان کن، آہانی خرابیں عادتاں کہ بیان کن، آہانی یک خرابیں عادتے ہمش ات کہ آہاں جنین چکے پیداک بو، گڑا آہاں پریشان بوتاں۔ لہتے ہنچیں قبائل ہستہ کہ آہاں کشتنت ہم، زندگ ءَ کلش کتاں۔ اے لہتے قبائل اتاں، باز کم، بلے ہستہ اے عادت ہم آہانی تہا۔ اللہ تعالی قرآن توکا فرمائنی، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ اللہ فرمائنی، وہدے کہ آہاں مژدہ دیگ بو جنین چکی ءَ، آہانی دیم بر چکرتاں، آ پریشان حال اتاں کہ نوں اشیا چون برودیناں تو وتی لوگا مزن بکناں یا ہاکانی توکا کل بکناں۔ اللہ فرمائنی، أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ، بچارت کہ چونیں ردیں فیصلہ کناں، چونیں ردیں ہبر کناں۔ اللہ گوشگائیں، بچارت چونیں ردیں ہبر کناں۔ جنین چک چونائی ءَ جنت ءِ مستاگے پہ ہما مردماں کہ آ بزاناں اسلام ءِ ردا، اسلام ءِ روا۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ فاطمہ کہ آئی چک بوتا، اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کرا وقتے کہ داخل بوتا، اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئی دیما پاد اتکا اور وتی چادر مبارکی پچ کتگ و ہمائی سرا نادینتگی۔ اے اللہ ءِ پیغمبر ءِ محبت بوتا۔ اور اللہ ءِ پیغمبر ءَ گوشتا کہ فاطمة بضعة مني، فاطمہ منی یک ٹکرے، ہر کس ءَ کہ گوں اشی کجام ہم قسمی ءِ تکلیفے دا، آئی بزاں منا تکلیف دا۔ اور دگہ بازیں احادیث ہا کہ آ جنین چک ءِ فضیلت سرایاں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت، من كان له ثلاث بنات فصبر عليهن وأطعمهن وسقاهن وكساهن من جدته كن له حجابا من النار يوم القيامة۔ کہ ہر کسا کہ سے چک بو، جنین چک، آئی رودینتاں تو صبر کو، شریں تربیتی داتاں، قیامت ءِ روچا آ چہ دوزہا آہانی واسطہ، وتی پت واسطہ اسپرے جوڑ باں۔ اور دگہ حدیث توکا ہستیں، اللہ ءِ پیغمبر فرمائنت کہ ہر کسا دو جنین چک رودینت اور قیامت ءِ دو جنین چک کہ رودینت و مزن کو، آہانی خدمتی کو، آہانی حقی داتاں، آہانی گوما نیکی کو، قیامت ءِ روچا آ کیت، آ گوما ہنچش بی، اللہ ءِ پیغمبر ءَ پدا ادا وتی لنکک ہور کتاں کہ آ ہمے وڑ بی کہ اے دوئیں لنکک چو ہوراں، آ گوما ہمے وڑ بی۔ اور دگہ روایت توکا ہستیں کہ بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی کہ من کرا یکے اتک، یک جنین آدمے کہ آئی ءَ دو جنکو، آئی ءَ جنکوکے گونا، آئی ءَ دو جنکو گونا، گڑا ات منی کرا چیزی طلبی کو۔ من گوشت کہ منی کرا ہچی نی کہ من شمارا بدیاں، بلے نائے ہا، نائے یک دانگے ہستا، من ہمے دا۔ گڑا ایشی زرت، کپے وتی اے جنکے دا، کپے آ جنکے دا تو درتک و شو۔ بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی، وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منی کرا ات، من ہمے قصہ بیان کو۔ گڑا اللہ ءِ پیغمبر فرمائنت، ہر کسی لوگا کہ اے جنک پیداک بوتاں، خدمت کتاں، آ قیامت ءِ روچا چہ دوزہ ءِ آسا پرائی اسپر بنت و آئی ءَ دوزہ ءَ پترگا نیلاں۔ اے بے شک بلاہیں فضیلتاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زندگی مئے شمئے دیما ایں۔ اللہ ءِ پیغمبر ءَ چون کتا وتی جنین چکاں، اور اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ آہانی بارہ ءَ چی گوشتا۔ ایشاں علاوہ اگر ما شما بچاریں ہم، مئے شمئے جند چاگرد توکا ما شما گندیں ہر جاگہ، بلکہ کہ جنین چک ہمائیں کہ آئی دل توکا انچو رحم مان، انچو مردین توکا مان نی۔ اور باز انچیں جاگہ کہ ما شما گندیں مات و پت کہ پیر و عاجز و کماش باں، آہانی زوروک پدا گیشتر ہمش باں، ہمے جنک باں کہ آہانی خدمتا کناں۔ اور ساریا ہم لوگ توکا مردیں کہ باں، آ اینگو آنگو مصروف باں، مشغول باں، ہمشاں کہ مات و پتانی خدمتا کناں، لوگاں سنبھالاں۔ بس ضروری ہمشیں کہ مردم گل بہ بی کہ اللہ تبارک و تعالی آئی لوگا وتی رحمت راہ داتگاں، پرشی پریشان بوگ نہ لوٹی۔ اے دنیا ء چاریں روچ ترا مردیں چک بہ بی شر، جنیں چک بہ بی شر، یا ہچ مہ بی، ہر وڑا گوزاں۔ بلے مردم وتی قیامت ء فکرا بہ بی، اور بے شک اے درستیں احادیثاں کہ ما دیما کنیں، ما گندیں اللہ ء پیغمبر ء چونیں چونیں بشارت داتا پہ ہما مردماں کہ آ وتی جنین چکانی خدمتا کناں، آہانی پیداک بوگا گل باں، آہاں شریں تربیت دیاں۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا چہ ہما مردماں بکاں۔ واللہ تبارک و تعالی اعلم۔